روشنائی تھئی ہے۔ رحمت دے پاک خزانے چوں کل مالا مال خدائی تھئی ہے۔ ایویں ہے یا کائنا؟ سرکار آئن، دنیا دے اتے روشنائی تھئی ہے کہ نہیں تھئی؟ آیا آمنہ دا لال جݙاں ایں دھرتی تے روشنائی تھئی ہے۔ رحمت دے پاک خزانے چوں کل مالا مال خدائی تھئی ہے۔ ڳئی کالی رات، کریم جو آئے، اوندے کرم دے نال چنڳائی تھئی ہے۔ محبوب کوں جھولی پا سانول، پر نور حلیمہ دائی تھئی ہے۔ اچا ٻولو چا، سبحان اللہ۔ صدقے ونڄاں میں آمنہ توں، جیندے گھر وی محمد آیا۔ صدقے ونڄاں میں آمنہ توں، جیندے گھر وی محمد آیا۔ بختاں والی حلیمہ دائی، جئیں چم کے جھولی پایا۔ او جیندے ݙیکھݨ کیتے کھڑے سکدے نوری، بن منگیاں دے گھر آیا۔ اے رب دی رحمت مار کے ٹھاٹھاں، جئیں جڳ نوں آن وسایا۔ اچا اچا ٻولو چا، سبحان اللہ۔ حضور دا ذکر جیکوں چنڳا لڳدا پئے، ہتھ بلند کر کے سبحان اللہ۔ آیا رب دا یار ہے دھرتی تے، پیا کفر دا قلعہ ہلدا ہا۔ تک تک تے چہرہ عربی دا، پیا ہر کوئی دین چ رلدا ہا۔ ایویں ہے یا کائنا؟ سرکار آئن، ہر کوئی دین دے اندر رلے کہ نہیں رلیا؟ آیا رب دا یار ہے دھرتی تے، پیا کفر دا قلعہ ہلدا ہا۔ تک تک تے چہرہ عربی دا، پیا ہر کوئی دین چ رلدا ہا۔ ہݨ ݙیکھ کے عاشق خوش تھیندے، گستاخ حضور دا جلدا ہا۔ اوندے احمد ہک اشارے تے، لتھا سورج واپس ولدا ہا۔ اچا ٻولو چا، سبحان اللہ۔ نہ، ہاں ٹھردا پیا ہویا، ہتھ بلند کر ݙے، سبحان اللہ۔ آ عربیا ایں محفل وچ کہ تیری عاشق تانگھ تنگھیندے پن، اے سیج بݨا تے اکھیاں دی، تیری راہ وچ یار وچھیندے پن۔ تے ہݨ محفل پاک کوں رنگ لڳݨے، اڄ اے آثار ݙسیندے پن۔ توں احمد آ کے ݙیکھ تاں سہی، کیویں پاک میلاد منیندے پن۔ حضرات مکرم، سرکار دی اے او پاک محفل ہے، خدا دی عزت دی قسم ہے، اے محفل دی منظوری پہلے محمد دے مدینے وچوں ملدی۔ اچا اچا ٻولو چا، سبحان اللہ۔ ایندی منظوری پہلے حضور دے مدینے وچوں ملدی ہے، بعد وچ لوگ جیڑھا نا سرکار دا میلاد منیندے۔ اے پہلے منظوری ملی ہے، ول چاچے محمد مختیار نے میلاد دا پروگرام کیتے، اللہ تعالیٰ قبول فرماوے، آکھو چا آمین۔ تھوڑے جیہے وقت دے اندر آقا علیہ السلام دی میں شان بیان کرݨا چاہندا ہاں۔ اللہ فرمائے، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ محبوب، جے کوئی تہاݙے کول پنݨ والا، جے کوئی سائل، جے کوئی بھکاری، جے کوئی بھیک منگݨ والا آ ونڄے، تے محبوبا، اوکوں خالی نہ بھڄائے، اوندیاں جھولیاں اپݨی رحمت دے نال بھر چھوڑائے، خیرات دے نال بھر چھوڑائے۔ مدینہ طیبہ دی بازار ہے، ٻیٹھے، حاتم طائی دا پوترا ٻیٹھے تے سید زادے دی گزر تھئی ہے۔ تے حاتم طائی دے پوترے نے سید زادے کوں آواز ݙتی، سید زادے، جی، اُرے آ۔ جیں ویلے قریب آئے، آکھے، میکوں ڄاݨدیں میں کون ہاں؟ فرمایا، نہیں ڄاݨدا۔ آکھے، میں حاتم طائی دا پوترا تھینداں، میݙے حاتم طائی دی حویلی دے 40 دروازے ہن، جے کوئی پنݨ والا میݙے ݙاݙے حاتم طائی دی حویلی دے ہک دروازے تے آوے، اوکوں ہک درہم عطا کر چھوڑاں۔ اوہو پنݨ والا وت ٻئے دروازے تے ونڄے، اوکوں ٻیا درہم عطا کر چھوڑیندے۔ ول تریجھے دروازے تے ونڄے، ٻیا درہم عطا کر چھوڑیندے۔ حتیٰ کہ 40 دروازے پھرے، اوکوں خالی نہیں مڑیندا، اوکوں درہم عطا کر چھوڑیندے۔ ول 40 دروازے پھر کے، ول اوہو پہلے دروازے تے آوے، وت میݙا ݙاݙا حاتم طائی وت ٻیا درہم عطا کر چھوڑیندے۔ اوں آکھیا، اچھا، تیݙے ݙاݙے حاتم طائی دی حویلی دے 40 دروازے ہن، تیݙے آکھݨ دے مطابق جے کوئی پنݨ والا ہک دروازے تے ونڄے ہا، اوکوں درہم عطا کریندا ہا، اوندی خواہش پوری نہ تھیندی ہئی۔ ول اوہو پنݨ والا ݙوجھے دروازے تے ونڄے ہا، اوندی خواہش پوری نہ تھیندی ہئی۔ وت تریجھے دروازے تے ونڄے ہا، اوندی خواہش پوری نہ تھیندی ہئی۔ حتیٰ کہ 40 دروازے پھردا ہا، اوندی خواہش پوری نہ تھیندی ہئی۔ پر میݙے نانے محمد دا ہکو دروازہ ہا۔ ہاں، نہیں ٹھریا یار، ذوق پیدا کرو، اچا ٻولو سبحان۔ میݙے نانے محمد دا ہکو دروازہ ہا۔ جے کوئی پنݨ والا، جے کوئی منگݨ والا، جے کوئی سائل، جے کوئی بھکاری میݙے نانے محمد دے دروازے تے ونڄے ہا، ہک مرتبہ منگے ہا، میݙا نانا محمد اتنا عطا کریندا ہا، اتنا عطا کریندا ہا، ول او پنݨ والے کوں کہیں ݙوجھے در تے ونڄݨ دی لوڑ ہی نہ پوندی۔ آکھے، او میݙا نانا محمد ہا۔ اچھا، میݙے آقا کتنے سخی ہن۔ حضور دی محفل لڳی پئی، ہک ٻڈھڑی عورت آئی ہے، عورت آئی ہے تے سیپ کڈھی ہوئی ہے چادر دے اُتے، چادر آ تے نبی سئیں دی بارگاہ دے اندر پیش کریندی ہے، یا رسول اللہ، تحفہ قبول فرماؤ۔ میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام نے تحفہ قبول کیتے۔ پہلے آ کے عرض کریندی ہے، آہدی ہے، مٹھا مدنیا، سوہݨا ماہیا، میں جے تحفہ ݙیواں قبول کریسو؟ کیا آہدی ہے؟ سوہݨا ماہیا۔ سوہݨے کتنے ہن سرکار؟ علامہ زرقانی رحمۃ اللہ علیہ، صاحب زرقانی، زرقانی شریف دے اندر ایک بہت پیاری بات نقل فرمیندن کہ سرکار مدینہ طیبہ دے اندر، مدینہ طیبہ توں اپݨے گھر توں ٻاہر تشریف گھن تے ڳئے، ہک باغ ہا، ٻولو تاں سہی یار، ہک باغ ہا، اوں باغ دے اندر تشریف گھن ڳئے سرکار۔ سیر کریندے ودے ہن، میݙے آقا نے ݙٹھے، ہک قافلہ اتھائیں باغ دے اندر رکیا کھڑے، پڑاؤ کیتی، ٻولو تاں سہی یار، پڑاؤ کیتی پئے۔ سرکار نے ݙٹھے، انہیں دا ہک اٹھ سرکار کوں پسند آ ڳئے، جیڑھا سرخ رنگ دا ہا، سرکار کوں پسند آئے۔ میݙے آقا نے فرمایا، اچھا اے ݙسو، قافلے والو، اے اٹھ وچیندے وے، پتہ نہیں اٹھ ویچݨا ہا یا نہ ویچݨا ہا، پر محمد دے حسن کوں ݙیکھ تے آہدن سوہݨا وچیندے ہیں، وچیندے سے۔ سرکار نے فرمایا، میں تجارت دی غرض دے نال تے آیا کائنی، میں تاں سیر کرݨ واسطے آیا۔ تساں ایہو اٹھ میکوں ݙیو، میں ویندا اپݨے غلام دے ہتھوں پیسے بھجوا ݙیندا۔ انہیں آکھیا، ٹھیک ہے۔ سرکار اٹھ گھن تے روانہ تھئے۔ ہݨ سارے حضور کوں ݙیہدے کھڑے، حضور دے چہرے دے اُتے نظراں ٹکیاں پئن، سوہݨا جو اتنا۔ حضرت ابو ہریرہ سئیں مسجد نبوی ٻیٹھن، سرکار ٻیٹھن مسجد نبوی دے منبر دے اُتے، سجھ جیویں نکھتے، حضرت ابو ہریرہ حضور دا چہرہ ݙیہدن، اُݙوں سجھ کوں ݙیہدن۔ میݙے آقا نے فرمایا، میݙا غلام کیا ݙیہدے؟ ایݙوں سجھ کوں ݙیہدے، ایݙوں میں محمد دا چہرہ ݙیہدے۔ آہدے، سوہݨا ݙیہدا ایں ہاں، ایں وجہ تہاݙا چہرہ، سجھ نکھتا تاں ایݙوں کھڑے، معلوم ایویں تھیندے جیویں تہاݙے چہرے دے وچوں خیرات گھن کے کائنات کوں تقسیم کریندا پیا۔ اتنے سوہݨے ہن۔ جیڑھے ویلے سرکار اوڈھر تھئے تے ہک ݙوجھے کنوں پچھݨ پئے ڳئے، سکتے توں ٻاہر ہے۔ انہیں آکھیا، یار، اے سوہݨا ہک آئے، ساݙے کولوں سودا گھدے، جے کوئی نقد سودا گھنݨ واسطے آوے، اتا پتا پچھݨ دی ضرورت کائنی پوندی، ادھار گھن تے ڳئے، تہاݙے وچوں کوئی ڄاݨدا وی ہے یا کائنا؟ ٻولو تاں سہی یار۔ انہیں آکھیا، یار، اساں تاں کائنی ڄاݨدے۔ او آکھے، ہݨ لٹیج ڳئے سے۔ قافلے دے سردار دی